حافظ قاري عبدالغني. علاوه ازين دوستو هي جيڪي به ايندا آهن اسان جا دوست، قاري صاحب محمد صديق جا هي ڪتاب آهن، انوار مدينه، پڪار مدينه، پيار مدينه، معنيٰ مدينو ئي مدينو، سبحان الله. او مؤمن! مدينو ئي مدينو هجي، تنهنجو هجي سينو ۽ محبوب جو هجي مدينو، سبحان الله. انهي مديني جي نالي سان سڃاڻپ هي 18 ههڙا ڪتاب قاري محمد صديق لکي چڪو آ. وڏو شاعر آ، وڏو اديب آ، مگر جهونڙو آ. الائي هن کي ويچاري کي وارو به مليو آ الائي ڪونه. سائين اميد ته توهان کي وارو ملندو. توهان جي واري جي لاء مان عرض ڪري ٿو وڃان ۽ مان ڏاڍو پر لطف ٿيس. ڪنهن منجهان چئو سبحان الله. فقير قربان علي ۽ ان جو ساٿي سومرو صاحب بدرالدين ان جو نالو آ سبحان الله واقعي بهترين نعت خوان آهن شايد مون اڳ ۾ ٻڌا هجن مگر هن دفعي مان ائين سمجهيم ته مان ڄڻ نئون پيو ٿو هنن کي ٻڌان سبحان الله سو مان وري به سندن کي اڄ عرض ڪندس ته برائي مهرباني توهان وري به پڇاڙيء تائين هوندؤ ته اميد ته هن ڇاڪاڻ ته جلسي ۾ وچ ۾ بجلي به هلي وئي. هيء بجلي ڀلي هلي وڃي پر اندر جي محبت جي بجلي نه ويندي. هت اوندهه ٿي سگهي ٿي مگر اندر ۾ دل ۾ اوندهه نه ٿي ٿي سگهي. سبحان الله. ڇو ته هن ۾ روشني آ مديني واري مور جي. سبحان الله. اها اها روشني آ جو قبر ۾ به روشن هوندين. قبر ۾ به روشني ايندئي. دل جي اندر به روشني هوندئي. ۽ رات جي ٽائيم ۾ روشني هوندئي، اهي ٽي روشنيون نه سج ۾ هن نه چنڊ ۾ هن مگر محمد مصطفيٰ مور ۾ آهن. سبحان الله. سو اميد ته اها روشني اسان ۾ آهي، اوندهه جي پرواهه ڪانهي، توهان گهٻرائجو نه وچ ۾ جيڪڏهن بجلي وڃي پر اندر جي بجلي موجود آهي ئي آهي. سبحان الله اسان جو محمد ادريس سومرو صاحب سائين پروفيسر اهو به رونق افروز آ سيد بادشاهه آهن نعت خوان آهن پيارا مهمان آهن توهان ساري جماعت کي اسلام عليڪم ورحمة الله هاڻي اسان جو نعت خوان جناب حافظ عبدالغني صاحب سبحان الله. پياري جماعت سڳوري مديني جي شهنشاهه جي دربار پر انوار بلند آواز سان صلات شريف پيش ڪيوس. بلند آواز سان سردار تي صلات پڙهو. سرڪار پنهنجي صلوات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ٻڌندو آ مديني ۾. سرڪار پنهنجي صلوات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ٻڌندو آ مديني ۾. سرڪار پنهنجي صلوات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ادا ٻڌندو آ مديني ۾. جنهن مھل تنهن مھل جنگ ڇڏي ڏي، وچ ۾ اڙائڻ ٽنگ ڇڏي ڏي، وچ ۾ اڙائڻ ٽنگ ڇڏي ڏي. جنهن مھل تنهن مھل جنگ ڇڏي ڏي، وچ ۾ اڙائڻ ٽنگ ڇڏي ڏي، وچ ۾ اڙائڻ ٽنگ ڇڏي ڏي. وات نه هڻ واهيات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ٻڌندو آ مديني ۾. سرڪار پنهنجي صلوات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ادا ٻڌندو آ مديني ۾. سبحان الله کي ڀيرو ڏيندا هلو. سوچي متان آ دور مدينو ڪونهي پري ڪڏ مور مدينو ڪونهي پري ڪڏ مور مدينو سوچي متان آ دور مدينو ڪونهي پري ڪڏ مور مدينو ڪونهي پري ڪڏ مور مدينو قرب ڀريا ڪلمات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ٻڌندو آ مديني ۾. سرڪار پنهنجي صلوات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ٻڌندو آ مديني ۾. ڪونهي درود جو وقت مقرر جڏهن چوي دل پڙهه پيو دلبر جڏهن چوي دل پڙهه پيو دلبر ڪونهي درود جو وقت مقرر جڏهن چوي دل پڙهه پيو دلبر جڏهن چوي دل پڙهه پيو دلبر ڏينهن هجي يا رات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ٻڌندو آ مديني ۾. ڏينهن هجي يا رات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ٻڌندو آ مديني ۾. سرڪار پنهنجي صلوات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ادا ٻڌندو آ مديني ۾. تحفي طور جو پيش ڪندو آ جانب منهنجو جيء چوندو آ جانب منهنجو جيء چوندو آ. تحفي طور جو پيش ڪندو آ جانب منهنجو جيء چوندو آ جانب منهنجو جيء چوندو آ سائل جي سوغات ٻڌندو آ مديني ۾ آ حضرت پاڪ حيات ٻڌندو آ مديني ۾ سرڪار پنهنجي صلوات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ادا ٻڌندو آ مديني ۾. سني ڏاڍيان چئو سبحان الله. مسجد ۾ يا گهر ۾ ادا هج ڪونه حبيبن کان آ ڪو ڳجهه ڪونه حبيبن کان آ ڪو ڳجهه لوڪان لڪي ڪر لات ٻڌندو آ مديني ۾. نعري تڪبير نعري رسالت اعليٰ حضرت حضرت پير سائين دلبر سائين پير سائين دلبر سائين سائين دلبر سائين زنده باد سڀ چئو زنده باد نعري تڪبير نعري رسالت نعري رسالت نعري تحقيق نعري حيدري حضرت پير سائين دلبر سائين سهڻو سڀ چئو زنده باد. مسجد ۾ ويهي رهو ادا ويهي رهو. مسجد ۾ يا گهر ۾ ادا هج ڪونه حبيبن کان آ ڪو ڳجهه ڪونه حبيبن کان آ ڪو ڳجهه لوڪان لڪي ڪر لات ٻڌندو آ مديني ۾ آ حضرت پاڪ حيات ٻڌندو آ مديني ۾. سرڪار پنهنجي صلوات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ٻڌندو آ مديني ۾. ڳوٺ شهر يا ڪچي پڪي تڏ ميرل گلال فقير چوي تڏ ميرل گلال فقير چوي تڏ ناز ڀريو هر نعت ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ٻڌندو آ مديني ۾. سرڪار پنهنجي صلوات ٻڌندو آ مديني ۾. آ حضرت پاڪ حيات ادا ٻڌندو آ مديني ۾. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله.